هي آهي مطالبن جي لسٽ. او ٺيڪ آ، ٿورو زور سان پڙهي ٻڌايو ته ڦٽاڪو فقير ۽ عاشق حسين به ٻڌن. مطالبو نمبر پهريون، امتحان ڇهه مهينا ملتوي ڪيا وڃن. ٺيڪ. مطالبو نمبر ٻيو، امتحانن جي نئين تاريخ اسان جي صلاح ۽ مشوري مطابق رکي ويندي. ويري گڊ. مطالبو نمبر ٽيون، امتحانن جا سينٽر اسان جي پسند ۽ ڏنل فهرست مطابق رکيا ويندا. بلڪل ٺيڪ. مطالبو نمبر چوٿون، ممتحن، سپروائيزر ۽ انويجيليٽر اسان جي ڏنل فهرست مطابق رکيا ويندا. ڏاڍو سٺو. ڏاڍا سٺا مطالبا آهن. اڳتي. مطالبو نمبر پنجون، امتحان جي سينٽرن ۾ شاگردن جي تلاشي نه ورتي ويندي ۽ سينٽر ۾ پنهنجي حفاظت لاء رائفل، ريوالور، ڪلاشنڪوف ۽ خنجر کڻي اچڻ تي ڪا به جهل پل نه هوندي. ها ها why not, very good approach, ان مطالبي ۾ راڪيٽ لانچر، توپون، مشين گنون، بم ۽ هينڊ گرنيٽ به شامل ڪر پنهنجي حفاظت لاء. مطالبو نمبر ڇهون، امتحان هال ۾ شاگردن کي چانهه پيئڻ ۽ سگريٽ ڇڪڻ جي به اجازت هوندي. سرٽينلي، سرٽينلي ييس، ان ۾ چرس ۽ هيروئن جي اجازت به وٺي ڇڏيو، يعني سوٽو هڻندا وڃو ۽ دٻائي ڪاپي ڪندا وڃو. مطالبو نمبر ستون، هاسٽلن ۾ ٻاهران آيل مهمان ۽ شاگردن جا دوست رهي سگهندا. تون گذريل اڌ ڪلاڪ کان هڪڙي نوعيت جي احمقانه مطالبن جي فهرست پڙهي رهيو آهين mister Shahmir. Now listen carefully. توهين هاسٽل ميس جي ڪنٽريبيوشن نه ڏيندا، في نه ڏيندا، ڪلاس ۾ پنهنجي مرضيء سان ايندا ۽ پنهنجي مرضيء سان ويندا، يعني you come in the class at your own will and you go from the class again at your own sweet will. Teachers جون بيعزتيون ڪندا، استادن جا پچڪا لاهيندا. هاڻي هيئن ڇو نه ڪجي؟ تون شاگردن جي نمائندگي ڪري رهيو آهين ۽ I am representing the administration. تعليمي ادارا هميشه لاء بند ڇو نه ڪري ڇڏجن؟ اري ڀئي جهيڙا ئي ختم ٿي ويندا، نو ڪوارل ايٽ آل. ڪيئن؟ مان شاگردن جي نمائندگي ڪري رهيو آهيان ۽ مون کي مطالبن جي لاء ها يا نه ۾ جواب گهرجي. اري ڀئي جڏهن تعليمي ادارا ئي بند ٿي ويندا ته سڀئي مطالبا از خود ختم ٿي ويندا. هاڻي تون وڃ ۽ وڃي شاگردن سان صلاح ڪر يعني you go and consult with.